سائیڈ پر جڑا انہاں بن بنیا سی، اے بالکل پانی اس بن نے نال پہنچی آیا ہوا ہے۔ اے تساں پلے نے دوسری سائیڈ نا ویو تکنے پے ہو۔ اے پانی جڑا نا، اے اگے جائی رہیا ہوا ہے چڑی کس آلی سائیڈ پر۔ نا چوتھا سٹیپ ہے جڑا، اس نی شٹرنگ ہونی پئی ہے۔ اج نا ولاگ جڑا ہے، او سپانسر کری رہے جناب غفور حسین صاحب۔ غفور حسین صاحب نا تعلق ہے جڑا، او ایسر چکسواری نال ہے اور او سیٹل ہیں جناب برمنگھم یو کے نے اندر۔ ہن جلنے آں جناب بیڑی پر بہی کے تے اسلام گڑھ والی سائیڈ۔ کمے نی سپیڈ ہے جڑی، اس نے بہت زیادہ اضافہ کر چھوڑیا اور شام نے ٹائم جڑا نا اور مزید لیبر جڑی ہے نا اتھا پہنچی آئی۔ اور راتی جناب کنکریٹ اس سائیڈ فائنل ہوئی ہے اور نال ہی جڑا نا جالے نا کم، جڑا بیس والا جالا نا، اس نا کم جڑا او سٹارٹ ہوئی چکیا ہے۔ اتھا جڑا نا لیبر نی تعداد زیادہ ہونی چاہینی ہے یا کم تھوڑا تیز کرنا چاہینا۔ تے تساں بلیو کرسو کہ ہر چیز اتھا جڑی ضرورت ہے نا، اس نے تو کئی گنا زیادہ جناب یوز ہوئی رہی ہے۔ سامنے تساں تکنے پے ہو کہ کتنی مشینری جڑی ہے نا، او ڈیک بنانے چ لگی ہوئی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب ایک بہت خوبصورت ولاگ کنی کے اگین موجود ہاں رٹھوا ہریام برج پر۔ تساں تکنے پے ہو کیا خوبصورت ویو ہے ماشاءاللہ۔ تساں کی منگلا ڈیم بھی نظر آئی رہیا ہے اور ادھر جناب کنکاں بھی پکیاں تساں کی نظر اچھنیاں پیاں۔ میں اس لے جناب رٹھوا ہریام برج نے ٹاپ اپر میں کھلتے آواں اور انشاءاللہ ایک دن آسی کہ جناب اس نے اپروں جڑا نا گڈیاں بھی چلسن۔ تے جناب اج نا ولاگ بہت سپیشل ولاگ ہے اور اج نا ولاگ جڑا ہے او سپانسر کری رہے جناب غفور حسین صاحب، ماڑے بڑے بھائی۔ تے انہاں نا جناب بہت زیادہ میں شکریہ بھی ادا کرنا، بہت زیادہ او انٹرسٹ کنے اور بڑے شوق نال ماڑا ولاگ تکنے اور ہر ولاگ پر انہاں نے ماشاءاللہ کمنٹ اچھنے۔ غفور حسین صاحب نا تعلق ہے جڑا او ایسر چکسواری نال ہے اور او سیٹل ہیں جناب برمنگھم یو کے نے اندر اور اتھا اپنا بزنس کری رہے ہیں جناب اے کے باربر شاپ نے ناں تو۔ تے غفور صاحب، تساں نی محبتاں نا اور تساں نی پوری فیملی نی محبتاں نا بہت بہت شکریہ۔ اور انہاں کی جناب نے ایک سپیشل جڑا ہے نا او انٹرسٹ ہے اس پروجیکٹ اسپیشلی۔ اور اے جڑا نا جڑے اوورسیز ہونے نا، جڑے وطن تو دور ہونے نا، انہاں نے دلاں چ جڑا ہے نا اپنے ملک آسے، اپنے وطن آسے، اتھاں نے بندیاں واسطے ایک خاص جڑا نا او جذبہ ہونا ہے، جڑا شاید پاکستان نے اندر یا کشمیر نے اندر رہی کے اساں محسوس نہ کری سکنے، اے اوہی محسوس کری سکنے۔ تے اور اس نا اے ثبوت ہے کہ او ماڑی ہر ویڈیو پر جناب کمنٹ کرنے اور بڑی تفصیل نال جناب او سارے معاملات پوچھنے۔ اور اسپیشلی جڑا انہاں دناں چ جڑی سچویشن اتھا بنتی ہے نا، جڑا پانی نا تساں کی پتہ نا، جڑا اپ ہوئی رہیا ہے، اس وجہ تو جناب او بہت زیادہ ڈسٹرب ہن اور تقریباً جناب او میسج انہاں نے اچھنے رہنے کہ جناب کیا صورتحال ہے پانی نی۔ تے اللہ کرے کہ اگر پانی جناب نا اے تھوڑا جا ٹائم دئی چھوڑے تے اے پروجیکٹ جڑا مکمل ہوئی جائے، کیونکہ انہاں نے علاقے نے بندے نے جڑے او فائدہ چکسن، کیونکہ او تے باہر ہن، او تے اچھسن کدرے 2 سالیں، 3 سالیں، لیکن اے کہ جڑا انہاں نا علاقہ ہے، جس طرح چکسواری ہوئی گیا، ڈڈیال ہے، کوٹلی ہے، اسلام گڑھ ہوئی گیا، تے اے جڑے نا میرپور نے نال انہاں نا رابطہ جڑا ہے او ایک بہتر ہوئی جاسی اور لوکاں کی ایک بہتر سفری سہولت ملسی جڑی اج تو 20 سال پہلے ملنی چاہینی سی۔ تے جناب غفور صاحب، اج نا ولاگ جڑا او تساں نے ناں پر ہے۔ تے جناب چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ اور تساں کی دسنے آں جناب رٹھوا ہریام برج نی لیٹسٹ کیا صورتحال ہے۔ ویلکم آخنا جناب اج نے نیو ولاگ وچ۔ جی جناب، اے تساں تکو ہاں ویو کیسا لگی رہیا ہے۔ اے بوٹ جڑا ہے نا لیبر لئی کے جائی رہی ہے اسلام گڑھ والی سائیڈ پر۔ اس سائیڈ تساں تکنے پے ہو، اے جڑا نا بالکل لاسٹ والا پلر تساں تکنے پے ہو، اور اس نے اوپر وی جناب نا ورک جاری ہے۔ اے سامنے تساں کی بندہ جیڑا نظر اچھنا پیا کھلتے آ۔ اور اے تساں ویو تکنے پے او جیڑا سٹیل ورک جیڑا ہوئی رہیا وے، لوہے نا جیڑا پلر بنسی۔ اور اے سٹیل پلر جیڑا وے بالکل اس لیول پر آئی جاسی۔ تے اس تو بعد جناب جتھے میں اس جگہ چ بیٹھے ہاں نا اوپر ٹاپ اپر، اتھوں جناب کم سٹارٹ ہوسی اور اتھوں جناب بیم پینا جیڑا نا او سٹارٹ ہوسی اور جیڑا آخری پلر ہے نا اتھے تک جاسی۔ میرپور نا خوبصورت جا ویو، کنکاں نی جیڑی کٹائی ہے نا، او وی شروع ہوئی گئی ہے۔ اے تکو۔ ماشاءاللہ کتنا گولڈن ویو ہے اس سائیڈ اپر۔ اور اس سائیڈ اپر جناب تکو نا پانیاں نی پوزیشن کیا ہے۔ اس وقت کیا ہے ٹاپ نا ویو، تے اچھو ہن جلنے آں ورکنگ سائیڈ ہے اس سائیڈ اپر، اور تساں کی کولوں سارا ویو تکانے آں۔ جی جناب، فائنلی میں پہنچی آیا ورکنگ سائیڈ اپر، اور تساں کی پانی تکی کے نا اندازہ ہونا ہوسی کہ پانی جیڑا نا اس نی ہائٹ جیڑی ہے وہ کتنی زیادہ ہوئی گئی ہے۔ اور سامنے آلی سائیڈ اپر اگر تساں کی میں دساں، اسلام گڑھ آلی سائیڈ اپر اتھوں تکو ہاں ذرا۔ اس سائیڈ وی بالکل جیڑا نا کل جیڑا وہ ڈیک بنایا سی نا، اس نے نال پانی پہنچی گیا ہوا ہے۔ اور یہ میرپور آلی سائیڈ تساں اپڈیٹ تکنے پے ہو کہ جیڑا سٹیل آلا پلر ہے، اس نے اپر جناب کم کنٹینیو ہے۔ اور ہن جناب اس نا جیڑا نا چوتھا سٹیپ جیڑا او بننا سٹارٹ ہوئی جاسی۔ فی الحال اس نے اپر جیڑا نا کو بنانے پے، اور جیڑا نا ترے سٹیپ ہن جیڑے او مکمل ہوئی چکے نے اس نے اپر۔ کل ایہہ آلی جگہ سی نا، اے ساری جیڑی ہے خالی سی، اور اج جناب اے جگہ ساری بھری گئی ہے۔ اسلام گڑھ آلی سائیڈ اپر تساں تکنے پے نا کہ مشین تکو کتھا لگی ہوئی ہے، اور پانی جیڑا نا بالکل اس ڈیک نے بالکل نال لگیا ہوا ہے۔ اور اے کل پورا دن لائی کے ڈیک بنایا سی، اور پانی جیڑا نا بالکل اس نے نال پہنچی گیا ہوا ہے۔ اسلام گڑھ آلی سائیڈ اپر جیڑا لیبر ہے، وہ اس سائیڈ پہنچی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی، اساں نا سفر جناب سٹارٹ ہوئی گیا ہوا ہے، میرپور ٹو اسلام گڑھ۔ لو جناب، ایسا ویو تکنے پے ہو جناب بیڈ نا، اور راتی جناب کنکریٹ اس سائیڈ فائنل ہوئی ہے، اور نال ہی جیڑا نا جالے نا کم، جیڑا بیس والا جالا نا، اس نا کم جیڑا او سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ سو تکنے پے ہو کتنی زیادہ لیبر لگی ہوئی ہے، اور انہاں نی ایہہ کوشش ہے کہ پانیاں تو پہلے پہلے جیڑا نا اے بیڈ اونچا ہوئی جاوے۔ باقی جیڑا وے نا پلر، اس نے اپر وی ورک جاری ہے۔ بالکل ٹاپ اپر جیڑا نا، تساں کی دساں نا، اگر اتھا وی جناب لیبر کم کرنی پئی ہے۔ اے تکو۔ بہت تیزی نال جیڑا وے اسلام گڑھ سائیڈ تے ورک جاری ہے۔ جس طرح میرپور والی سائیڈ پر جیڑا سارا فوکس سی، اور اس وقت جناب اسلام گڑھ والی سائیڈ پر جناب سارا فوکس ہے۔ اس دوسری سائیڈ ویو تکنے پے ہو اور کمے نی سپیڈ ہے جیڑی، اس نے بہت زیادہ اضافہ کر چھوڑیا اور شام نے ٹائم جیڑا نا اور مزید لیبر جیڑی ہے نا اتھا پہنچی آئی ہے۔ جیڑا کم اتھا 20 تو 25 بندے کری سکنے سن، او اس لے جناب 70 تو 80 بندہ جناب کرن لگے ہوئے۔ تساں تکی سکنے ہو کہ جس سائیڈ وی تساں ویو کرنے ہو نا، اس سائیڈ ہی جناب لیبر، جناب اے تکو۔ ہر سائیڈ جناب ہر بندہ اپنے اپنے کمے چ جناب اتھا لگیا ہوا ہے اور سارے نی ایہہ کوشش ہے کہ جتنا جلدی ہوئی سکے اساں جناب اس کمے کی جیڑا ہے نا او فائنل کرنا۔ اس نا اوور آل ویو تکنے پیو رٹھوا ہریام برج اسلام گڑھ آلی سائیڈ نا۔ کئی بندے جیہڑے نا او ایہہ کمنٹ وی کرنے کہ اتھا جیہڑا نا لیبر نی تعداد زیادہ ہونی چاہینی ہے یا کم تھوڑا تیز کرنا چاہینا۔ تے تساں بلیو کرسو کہ ہر چیز اتھا جیہڑی ضرورت ہے نا، اس نے تو کئی گنا زیادہ جناب یوز ہوئی رہی ہے۔ اور اس نی وجہ ایہی ہے کہ اے جیہڑا کم ہے، اے ٹائم تو پہلے جیہڑا او مکمل ہوئی جاوے۔ چاہے اس نے چ مشینری نی گل کرو، کریناں جیہڑیاں نے اتھے تقریباً چار کریناں جیہڑیاں نا، او اس لے اک ٹائم وچ اتھا موجود ہن، حالانکہ دوواں کریناں نال وی اتھا کم ہوئی جانا وے۔ اس تو علاوہ جناب جیہڑے باقی جیہڑیاں اتھے کریناں جیہڑیاں مشیناں وغیرہ باقی جیہڑیاں استعمال ہوئی رہیاں ہن یا جیہڑے ٹریلے وغیرہ اتھا یوز ہوئی رہے نے، اس تو علاوہ جیہڑی لیبر یوز ہوئی رہی ہے، ہر چیز جیہڑی ہے او اپنی جیہڑی کوانٹٹی ہے نا، جیہڑی ریکوائرمنٹ ہے، اس نے تو ڈبل ٹرپل کیتی ہوئی ہے۔ اور اس نی ایہہ ریزن ہے کہ اے کم جیہڑا وے، اے ٹائم نال مکمل ہوئی جاوے۔ اور اگر پانی کی اس لے وی اگر اسے جگہ پر ہی مینٹین کیتا جائے اور اگر تھوڑا جہا انہاں کی ٹائم دتا جائے تے اے پروجیکٹ جیہڑا وے نا اپنے ٹائم پر پورا ہوئی سکنا وے۔ اور اگر بیس والا کم فائنل ہوئی گیا تے فیر جیہڑا نا ٹاپ والا کم شروع ہوئی جاسی اور انہاں نی جیہڑی محنت ہے ڈے نائٹ نی، ڈے 1 تو لئی کے اج تک، او پوری ہوئی جاسی۔ اور اگر خدا نہ خواستہ جیہڑا نا اے نہ ہویا تے فیر جیہڑا نا دوبارہ تو جیہڑا کم تو کم 8 تو 10 مہینے، جس طرح میں تساں کی کل وی دسیا سی، او ویسٹ ہوئی سکنے ہن اور اوپر نا کم جیہڑا نا او سٹارٹ اس طرح نہیں ہوئی سکنا۔ اور تساں تکنے پیو کہ کل جیہڑا نا راتی جناب اتھا کنکریٹ مکمل ہوئی ہے اور اج تساں تکنے پیو کہ جالے نا کم جیہڑا نا تقریباً بیس آلے نا او سٹارٹ ہے۔ اور راتی جناب نا مزید لیبر وی اتھا آئی ہے اور مشینری وی مزید اور اتھا منگائی ہے۔ اس تو علاوہ جناب ڈیک وی اگے بننے آنے۔ تے اے ساری صورتحال جیہڑی ہے نا میں تساں کی دسن لگے آں اسلام گڑھ آلی سائیڈ اپروں۔ سامنے تساں تکنے پیو کہ کتنی مشینری جیہڑی ہے نا او ڈیک بنانے چ لگی ہوئی ہے۔ اس ڈیک نے جیہڑا نا اپوزٹ سائیڈ وی جناب مشینری کم کرنی پئی ہے۔ اور جیہڑا نا سامنے تساں کی جالے نا جیہڑا نا او ورک وی نظر آئی رہیا ہے، جیہڑا بیس پر جالا بنی رہیا ہے۔ اس تو علاوہ جناب جیہڑا میرپور آلی سائیڈ پر تساں تکیا سی کہ بیم بنتی سی، او بیم نا کم جناب اس سائیڈ تکنے پیو سٹارٹ ہوئی چکیا ہوا ہے۔ اوپر ٹاپ اپر جیہڑا نا اس جگہ پر وی جناب لیبر لگی ہوئی ہے اور اس تو جناب بیم نا کم ہوئی جاسی۔ فیر مڑی کے جیہڑا لاسٹ والا پلر ہے اس نے ٹاپ اپر وی جناب لیبر لگی ہوئی ہے۔ سارے کم جناب ہر شعبے نے جیہڑے نا او سیم ٹائم وچ ہون لگے ہوئے ہن۔ بہرحال صرف ایہہ ہے کہ اگر پانی جیہڑا لیول جیہڑا اگر مینٹین ہوئی جانا ہوئے اور 2 تو 3 ہفتے اگر مزید لبھی جانے ہن تے اے کم جیہڑا ہوئے نا بہت زبردست ہوئی جاسی اور فیر ٹاپ نا کم شروع ہوئی جاسی، بیس نا کم جیہڑا نا ختم ہوئی جاسی انشاءاللہ۔ جی جناب، کیہہ جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تے میں اگین شکریہ ادا کرنا واں جناب غفور حسین صاحب آف برمنگھم یو کے آلیاں نا کہ جناب انہاں اج نا ولاگ جیہڑا او سپانسر کیتا۔ تساں نے پیار نا، تساں نی محبتاں نا، تساں نی سپورٹ نا بہت بہت شکریہ۔ تے اسے نال میکی اج نے ولاگ تو اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔